thank you. Mogos, كنت دقيقة أنا last word نعطى. دحين ما باتينو قال 15 minute كورس غيله معناها دونجينا 15 minute آتينا بلن لو جون. I'm fine دحين 15 minute اللغو كسمع حجي إتوتاس لزخونه. I think respond to قبل مخنيات أي هلوانني مثلني. من بعد حجي بقول أي أبقى على زقبو أستمرارات كابز زبالكو مو نعبنت مرد تا أفتا سيناريوس زبالا لا دكتور جبرون كمو مستوي تقاتل دادي إتسام هنياتو ساعات اللي تغيوزي لو تقلل مالتي ناي دكتور جبرس كسايت خونا لكن انتا كبلي ليه نعاي كتغمن نزغل حادة إذن انت دا كتريو تبغي بالك قدامي تغالاي كان احنا عجها كفتفل عليه بقول كنامت إنا لنا أبنت منيو حونا أمان بريفيجي نقنامتي أكل أنا ونفتي أكل اللغو خافتي زيجم الجميع سقاب تقلوبان بحدا لنا مالتيو حجي كم إنسيشن لماول وول كنا وكلنا متنا سلازلنا نفتي إنسيشن كن وستو نخيل أزين في التايم قال الكاسي قال أحس كات كده اللي كان بحالة تكالنو نامنت زو أمين مرد زي تقم دلنا بالبابليك أمين ناشنال ديالو كفتح حلوي بالنيرو عب قمة أتينا زخمي كن جوبان خلها ما إمبلمنت جوبالنا نفسي إنستيشن بيلد حسب أنت اللي خاص بق معناته قالنا أنت بقولكي أنت بمحبة تترني في ناس حلو أكلالو إذا بمحبة كن كيت كلنا ما خاب بنبل بقول كنا عم دلنا نراقب تلينا there is after ناي gap ناي understanding today coins كنا راقبون خلينات institutions بالإمنة تعلنا thank you جيت ديك بالجنرال تقولوا كسمعه أفتان present قبل كوانجن غز عليون كما استمر خطة الزغل زين أيان كم بقول كخا نتي public awareness كعجز ناب organizations كم ذي قبل بحال نتلو نت for the organization أنا نعم نتي أكل global ببوانو نفتي زملكود نفتي كوب من قد خيط عاتات قبل مهنيات institution أمهنات عب من سلزلني أول كسبات empower مقبل أنا أمني والكسبات إمبار جاكام تنتينا مخاخد سلزغلو إنسيشن بيل تجاكام كتسأل الناس سلزغلو أبزي أقدر تكون أوكي thank you هو مرات عدلنا على هو لبوات لكم أفتي كومنت مقبر سنتنا بتصابتيا نقصالي كالي برزنتيشن دي خبر قلي أب تصاب كأتي مالتي أوكي أنا دحري قال دقائق خيرية قلنا الله كوست خدبرت أشمديرنا لنا شردير له داويد جون ونالو سلازي قدم مخادو موغوس انتلو حدش رئيته مقنياتو رئيته سميته وحيث بطايد سلازي هذا ما أنا أقول دكتور موغوس هو اللي أوكي قاهد اوكي انتاي قبل دالي مجمريا بزعباتي كل مهر علينا نهزنا زبل مجمريا اتي كمهر زلو نوسو مهار الله تطرنيفو بارأي قومنا له تمرتي في درجه كونه ويكم زحجي سمينار زي كونه بقبراوي اسوفر اوكي حزبنا خل مهر بزرا بوزي حد سما حزبي مهر يكون سي زلو مرحله راح سي زلو ارأي تكون مرحله زي كون دلو مالتي تبوكسات يلل ما تاخذن زي هذا قال ياكل حيال كوينيرو حجي دخيملو هو معبل الله عيلوه التي قلت شحن 10 شمنتن نقول زل على نيرو سلامتاي دخيم يقول مرحتو شعو زودو نغرات الله مغنياتو ويانن حزب تግራይን ዝብል እንክላለ ዝኾነ حرام ዝኾነ መደረታት አሪዮም የምሽሩ ሕጂ ሎዲ የለውም ካል ሕቶ እንዲ ንሽዑ ግን ሃሪሞይ ተወሳኺ ودماتون قد تتصاوتنين مهنياتو شعو ابتبارع جنا اقرو خيتخل هولو ياكل جنا ام طرنافات قولو جنا خيتطاري هولو مسارح تلو محايد لو قبل 5 ودبات 6 ودبات علينا ندبلنا اندابلو خلل قبلو حده قال نعو مهرامون اكايدو ياكل ودب ديوس سيبك ديوس اندابلكا خمتيك ان حجي زفرسو ازلو
ስለዚህ ያክል እንታይ ክገብር ክኽእል ኣሎ መጀመርያ ድሕሪ ኮይኑማ ታሕቲ ከምቲ ካብ ከተማታት ጀሚሩ ብሃገር ተጠርኒፉ ዝኸይ ዘሎ ነዚታት ፎካስ ገይሩ ከምቲ ኣማን ዝብሎ ዝነበረ ማለት እዩ ምስ ውድባት ክሰርሕ ክብል ይቕልጥፍ እምቦ ይወድቕ ኣሎ እዚ ካብቲ ከርእዮ ዘሎ ማለት እዩ ስለዚ ያክል ኣነ እውን ኣባል ናይ ያክል እየ ማለት እዩ ብመገዲ ኩሉ ግዜ ይብሎ እየ ግን ሕጂ ስለዘይበላ ካብኡታት ዝግለፅ ስለ ዘሎ ውድቀ ግን ናይ ከም ዝበሃል ዘሎ ዝኾነ ሓላፍነት ኣውግድ ዘለኹ ከም ኣባል ኮይኑ እቲ ዝዋስኦ ዘለኹ ስለዚ እዚ ክርአ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ እቲ ፀገማት ምክንያቱ ውድባት እንድሕር ኮይኑ ከይተወደብካ ዝስራሕ የለን ዝብል እቲ ውድባት ውድብ ፖለቲካዊ ውድብ እቲ ሲቪካዊ ማሕበር ዋላ እዚ ሲቪካዊ ንበሎ ዋላ እቲ ይኣክል ንበሎ ፖለቲካዊ ምንቅስቃስ እዩ ህዝባዊ ናዕቢ ዘርኢ ዘሎ ፖለቲካዊ ሕቶታት ዘልዕ ዘሎ እዚ ከዓ ኣብቲ ናይ መሰጋገሪ ንዕኡ ከይትወልድ እዚ ግን ክድልድል ክኽእል ኣለዎ ኣብዚ ከዓ ክንዓስል ኣለና እታ ውዳበሲ ብጥርናፈ ከማ ንርኣያ ተን ውድባት እዳው እንዳኣተዋ ዘፍረስኦ ቅድሚ ሕጂ ፍርሰን እየን ሕጂ እውን ነፍርሳ ኣለዋ ቅድሚ ሕጂ ሲቪክ ሶሳይቲ ግሎባል ናይ ሕብራት መንግስታት ኣሜሪካ ሲቪክ ሶሳይቲ ናይ ኤውሮጳ ዝነበረ ካብ ዋዕላ ክሳብ ባይቶ ሰሪሑ ንዕኡ ኣፍሪሶንኦ ንርእሱ ለኪሞን ኣይከይደን ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ዓብ ስራሕ ዘሮ ህግደፍቲ ጉጅለ ህግደፍ ኣይኮነን ቀንዲ ፀገም ዘሎ ተን ውድባት ዝበሃላ እየን ሳተን ንሕና ኺዳን ኢና ንሕና ባይቶ ኢና ስቲል ስጋ ሕጂ ከማን ብላ ሓትልካ ንሕና ኮይና ዘለና እንዳሎ በትረዳብ ዘካየድኦ ጉዳያት ኣሎ ካብዚታት ክወፅእ ካብ ዝክርአ ክኽእል ኣለዎ እቲ ናይ ባይቶ ኣሰራሓታት እቲ ናይ ጠርናፈ ግን ብጥርናፈ ንርኣዮ ውደባ ክበሃል ከሎ ልሙድ ኣዘራርባ ካልእ ስለዘይብልና ንወደብ ንጠርነፍ ከዓ ክትበሃል ትኽእል ኣሎ ማለት እዩ ስለዚ እታ ጥርናፈ ከይጠርነፍካ ሓድሽ ምፍጣር ግን ኣዕናው ክኸውን ኣሎ ከምዚ ባዘለ ቅድሚ ሕጂ ናይ ዘርኮ ሲሪየት ነይሩ ዓብዪ ነገራት እዩ ነይርዎ እዚ ሕጂ ናይ ይኣክል ከዓ ዓብዪ እዩ ነይሩ ፅቡቅ እዩ ነይሩ ምክንያቱ እቲ ባይቶ ስለዘይሰርሐ እዩ ግን ሕጂ ከዓ ፈልሲ ዝበሃል ከዓ መፅእ ኣሎ እሱ ከዓ ንኩለን ፅላል ንኩለን ጠርናፊ ይብል ሕጂ ኣብ ኩሉ ከዓ ኣለዎ ትዝገርም ኣብ ናይ ይኣክል ኣለዉ ኣብቲ ከዓ ኣለዉ ሕጂ ብክልተ እግሪ ሓሳብ ኣብ ክልተ ገረብ ምድያብ ኮይኑ ዓንቃፊ ይኸይድ ዘሎ እዩ እሞ ስለዚ ኣነ እቲ ዝብሎ ድሕሪ ኮይኑ እቲ ናይ ይኣክል ክሕዞ ዘለዎ ኣረኣያ ካልእ እቲ ህዝብና ክንምህር ኣለና ህዝብና ክንምህሮ ኣለና ትብል ብዙሕ ይዝረብ ናጣር ምምሃር ይኹም ክዛረብ ዘለኹ ኣርኣያ ብግብሪ ግን ክርአ ክእል ኣለዎ እቲ ክገብር ዝኽእል ከም ተመክሮታትን ከም ዓቕምታትን ነቲ ጥርናፈ ዘለካ ጠርናፍ ዝኾነ ኣሰራርሓታት ክንሰርሓሉ ንኺስ ካብዚ ይኣክል ዝዓቢ የለን ከማን ከም ሓቂ እንድሕር ኮይኑ እስቲ ገና እውን ዓቕምታት ኣለዎ የብሉ ኣይኮነን እቲ ህዝባዊ ናይ ምልዕላት ነዚ ግን ዝያዳ ክድፋኣሉ ክኽእል ኣለዎ ዝብል ምናልባት ምስቲ ትህቦ ዘምስኻ ጠቃሚ እዩ ንእግሪ መገዲ ከዓ እዚ ክሕዞ ኣለኒ ስለ ዝበልካ ከም ለዋ ከም መመላእታ ኣብቲ ናይ ካልእ ጉዕዞታት እውን ክመፅእ ይኽእል ኣብኡ ትወድኣኻ ኣብ ድሓን ካልእ ዝዛረቡ እዚኣ ክብል ደልየ እሞ እቲ ካልእ ምናልባት يغني على ثانك يو تسفاي شفنا مبرات انا له هو يصبح اسكي او عند برهان اوكي سوري ثانك يو انا سنت اخبل دل دكتور موغس غير خطرين نالبات بدي حرجس يحايش دو الى رئيتو خبكايد اللي برابت زقرو كاي منم صقم يلن ناي بحق صبو غيرك اها قريب كاي أنا زبل انتايو نبدي حرهجي حزبنا سي توسع له يلو يأمنو انت دا أمينو خي ويانين أمريكان دي زبل ويس إذا سرعتي زي زبل أين فجي أبتي حبرة السب أقدر زنبر انتاي رئيتو له أكتما زنبر انتاي رئيتو له من إسي انتاي رئيتو له زبل انت دا فتش كاسي قال نجار كنركبينا مخنياتهم بتردؤي كاب عدي ناي موصا امبر كاب عدو وصيكا اوروبا ناي مئتاو تندنسي يزلو نعون بحر تاتو بتطلق بطعم خابتي زحزنك ولا طنوسات انتي زبال بصحت ورحي زي هجيت ليفل 90 ناي دق ناي موصا يرئن نعي I might be wrong نعي ግን كم يسمعني معرخ እንደዚህ ሶምን ከተርፋካ 4 ከተርፋካ እንተ ደኣ كم عين سوغم تتوسر كوينكا
እንታይ እቲ ፀገም ናይ ምውፃእ ፀገም ድዩ ወይስ ስርዓት እዚ ዘምፅኦ ፀገም ድዩ ትባዕሉ ተሰብሲ እንታይ ይሓስብ ስለዚ በዚ ደረጃ እዚ እንተዳኣና ከምኡ ትበፅሕ ኮይንካ ስለምንታይ ኣብዚ ስርዓት እዚ ክቅይሮ ኣለኒ ናብ ዝብል ሌቨል ስለምንታይ ኣይበፅሕን ንምንታይ እዚታት እዚ ክፅናዕ ዘለዎ ሓደ ሓውና ሕጂ ይዛረብ ነይሩ ኣይተረዳእንን ኣባህሉ ግን ኩሉ ገዲፍናስ ናይ ስደተኛ ጥራይ ንግበር ይብል ነይሩ ካብቲ ፖለቲካ ወፂራ ስደተኛ ጥራይ ንግበር ዓበይቲ መሻይኽ እንታይ ዘለዎ ገለ ጌርካስ ክንሰርሕ ኣለና ኢሉ ተመክሮታት ናይ ካልኦትን የምፅእ ነይሩ ነው እጅስ ከምኡ ብምግባር ንህግደፍ ክንወድቕ ኢና ድዩ ትርጉሙ ወይስ እንታይ ፖለቲካ ነፃ ኮይንካሲ ስደተኛ ጥራይ ናይ ስደተኛ ኢሹ ጥራይ ንዛረብ ማለት ብስደተኛ ኢሹ ጌርካ እዚ ስርዓት እዚ ክቅየር ዝብል ዓላማ ድዩ ዘለዎ ወይስ ኣብ ስደተኛ ጥራይ ንስራሕ ማለት ካብቲ ኩነታት ኣብቲ ኤርትራ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካሊ ኢኮኖሚካሊ ሶሻል ጀስቲስ ኣብታ ሃገርቲኣ ብርሰት መፅኡ ዘሎ በዚ ጌርና ክንቅይሮ እዩ ዝብለና ዘሎ ኣይናዩ ማለት ፓራሌል ዝኸይድ እንተኮይኑ that's good ማለት ስነ ፖለቲካዊ ክሳይካ እንዳሓስካ በዚ ከዓ ንስደተኛታት ክትሕግዝ ምድላዩ ጽቡቕ እዩ ሓደ ካብቲ ክግበር ዘለዎ እዩ ግን ፖለቲካዊ ገዲፍካ ኣብ ሪፊውጂ ጥራይ ንመልከት ማለት ናይ ብሓቅን ስርዓት እዚ ውድቆ ስለ ዝኾነ ድዩ ናተይ ኩዌሽን እዚውን ክጽናዕ ዘለዎ ይመስለኒ ኣነ ስለዚ ሓወኻ ኣበይ ኣሎ ዝብል ጽሑፍ ኣሎ 2014 ሊቃውንቲ ኣቦታትና ናይ ካቶሊክ ጳጳሳት ዝጽሓፍዎ እዩ ኣብኡ ንሰለስተ ነገራት እዮም ዝጠቕሱ ሓደ ነቲ መንግስቲ እዩ ኣብ ውሽጢ ዶብ ተሓቢኡ ኣብ ኤርትራ ክግበር ዝግብኦ ምዕባለታት ፍትሒ ገለታት ንሱ ክገብር ክኽእል ኣሎ ካብቲ ተሓቢኡ ዘሎ ክወፅእ ኣለዎ ይብሉ ተኻልእ ትመንእሰይ እዩ ዝዓድስ ናበይ ኢኻ ገዲፍካ ትወፅእ ዘለኻ እዮም ዝብል እቲ ሳልሳይ ንወላዲ ብኾፍካ ዘናበሮ ዓዲ ኣለዉ እንዳተባህለ ማለት ስኒ እቲ መንእሰዩን ስቕሊ ይወፅእ ናይ ወለዱን ናይ እንተወፃእኻ ደሓን ዘለዎም ፀገም ንምፍታሕ ማለት እዩ ስለዚ እዚ ስክንፍትሾ ደ የብልናን ሓደ ካብቲ ናይ ተቃወሞ ናይ ምዝሕታል ንስርዓት እዚ ቀዳማይ ክሳይ ጌርካ ኣብ ዘይምኻድሲ ፋክተር ደኸውን ኣይክእልን ኩሉ ግዜ በኣእምሮ ዝመፅእ ዝዛረብ ዘሎ ኣብዚስ ገለ ነገር ክፍተሽ ዘለዎ ይመስለኒ ወላ ይኣክሉን ተዳሪኻዮ መራሕቱ ከይተረፉ ንሕና ህዝባውያን ኢና እቲ ናይ ፖለቲካ ከዓ ንፖለቲካ ይብሉ እንታይ ማለት እዩ ዝወለዶ እዚ እሞ ናይ ዝወለዶ እዚ ተረካቢ ነዚ ሃገር እዚኣ ድሕሪ ስርዓት እዚ ክኸውን ደሎ ሕጂ እውን ንስርዓት እዚ ኣብ ምውጋድ ክሓስብ ዝግብኦ ናይ ህዝባዊ ጥራይ ኢና ኢልካ ኣደኖ ትፍልልዩ ንዓያ ይርዳእንን ፖለቲካል ኢሹ እዮም ዘልዕሉ ዲሞክራታይዜሽን ቅዋም ናይ ኢኮኖሚ ኢሹ ናይ ሶሻል ጀስቲስ ኢሹ ይለዓል እዩ ግን በናይ መዐቀኒ ፖለቲካ ዘይከውን እዚ ውድብ ከይኮንካ ኮ ክትቃለስ ትኽእልኻ ሓደ ካብቲ ኣገዳሲ ዝበሃሉን እዚ ናይ ሲቪክ ሙቭመንት እዩ ስለዚ ውሽጢ ሃገር ኮንካ ዲሞክራታይዜሽን ተልዕል ሩል ኦፍ ሎው ተልዕል ፖሊሲታት ክመፁ ከለዉ ንህዝቢ ዘይጠቕሙ እንተደኣ ኮይኖም ክዕርዩ ትካታዕ ስለዚ ነብሶም ካብዚ ኣድሒሮም ናይ ፖለቲካስ ንፖለቲካ ንሕና ህዝባውያን ኢና ብፅምዶ ትብል ደርፍላቶም በቃ ሳይ ኣይትርኢን ኻቲ ሰብስታንስ ኣብቲ ውሽጢ ስለዚ ኣብዚ ክስራሓሉ ዝግባእ ነገር ኣሎ ኢለ ስለ ዝኣምን እዩ ኣነ ኣሎ ኢለ ስለዚ ከዓ ከምቲ ስኻ ዝብልካዮ ኢንስቲትዩሽንስ የድልየና ሓደ ካብኡ ያክል ኢንስቲትዩሽንስ ናይ ፅባሕ ክኸውን ዝኽእል ግን ንመሪሕነት ጥራይ ተፀግዖ ኣይኮነን ካብ ውሽጢ ዘለዎ ንስስ ካብ ክንደይ እዩ ነቲ ቃልሲ እዚ ሓጊዙ ክኸይድ ዝኽእል ዝብል ነፍሲ ወከፍ ዓድታትን ክፍተሽ ኣለዎ ስለዚ ኣብዚ ምናልባት እንተረኣኻ እሞ ፍታሕ ክመፅእ ዝኽእል እንተገበርካ ዝሓሸ ይመስለኒ ዝብል ርእይቶ እዩ ዘለኒ እቲ ካልእ ናይዚ ምስ ትግራይ ማለት ስኒ ስርዓት ነጊሩና እዩ ናትና ፀገም ኣብ 2014 ጀሚሩ
እዚ እንኮ ቆፅራዊ ስርዓት እዩ ኣሜሪካ ኣብ ኣፍሪካ ተኽተሉ ዘሎ ፀገም እዩ ኢሉና ግን ኣብ ተቃዋምቲና ዝብሉ ብዛዕባ ዶብ ጥራይም ዝዛረቡ ስለዚህ ዝራኸቡን ኣይኮነን ኣብ ዝርርብ ናይ ክልተ ህዝብታት ባሕርኻ እንዳደለዩ ልኡላውነትካ ወቢጦም ይብሉ ድሓር ጽንሕ ኢሎም ከዓ ተቃዋማይ ንኽመስሉ ከዓ ንስርዓት እዚ ከመይ ጌርና ኢና ንውድቆ ከዓ ብሉካ እንታይ ማለት እዩ ክልተ ተጋራጫው እዩ ክልተ እግር ኣለኒ ኢልካ ክልተኦም ብሓንሳብ ይተሓኩሩና ንሓደ ኢኻ ክትመርጥ ዘለካ ስለዚ ክላሪቲ የለን ስለዚ ኣብዚ እንታይ ክኸውን ኣለዎ ዝብል ጽቡቕ ይመስለኒ እዚኣ ክብል ደለየ ቀኒለይ ሞገስ ዶክተር ሞገስ You welcome عند برهان اوكي نشفنا دخن هو حدي قدم مخاطك موجود لا لا سامحوا مني الو كويس فاين سامحوني دورات حتى قلناي امان قلناي اذا عند راجيكا ترجو لني ماني اساس سرفوت راح يكونس سيفيك كيرنا نقاساس يلمبر نيرفوت غيرنا طرح نسرعه كلو بصاي ولا جيجا مردات الله يا او افتخص غير كان لها تنبو انشر عنده راسي مرداتا كوم يكونن يلسو طرح مثلا رفيجي سرحانو او حاجزون كم زدلي بزي منقصاص كاو حاليفو كن ودب زي كونه حاده سيفيكا خمدنا ياكل زلو كن ابيتن كبوليتيكا وصاو زخونون نزي طريفو كقاساقسنا زخولو يلو بيجا مرداتا لامس ላይ عند برهان تمام يلا بعلو خي منسا يلا يري يلهون وصي سلو حالا thank you okay thank you تصفي شفنا اوكي نيلي انا كوا زدنغو خمسها دار قالي فوتني لما عند قاتامي ايتامن مع سيركي ببزا داوود ريتو خب كله ስለዚህ ኣብ ትርኢቶ መወዳእታ ነዊሕ ዝበለት ኣገዳሲት ኮይና ስለ ዝረኸብኳሲ ሓደ ምድጋም ከይከውን ግን ምስምማዕ ምስቲ ሓፈሻዊ ዝሃቦ ርኢቶ ኣገዳሲ ኮይኑ ስለ ዝረኸብኮ ሰብኣ ቁሩብ ክውስኸለን ዝደለኹ ነገራት ስለ ዘለዋ ተፈቒድኩም ለይ ማለት እዩ ኣሕፅር ኣቢል ኣው ሕጂ ሶሪ ሞጎስ ደንጉ የመፅእ ግን ገለ ዝተውዕል ክኢለ ኣለኹ ማለት ሓደ ሓደ ካብዚ ክወሃብ ዝፀንሐ ርኢቶ ሕጂ ምስቲ ትርእስቲ ኣብኡ ከሎሲ ኣብ ዓበይቲ ሕቶታት እንዲሖም ኣትኩም ፀኒሕኩም ኣብዚ ዳዊት ዝበሎ መጀመርያ ሙሉእ ብሙሉእ ሰማዕሉ ማለት ናይ ሓቂ ነዚ ኣተሃላልዋና ፅቡቅ ገይሩ ዝገልፅ ይመስለኒ እተን ኣገደስቲ ዝበሃላ ወይ ኣካታዕቲ ዝበሃላ ሕቶታት ኣልዒልወን ኣሎ ሕጂ ኣነ ብምንታይ ማለት ክውክለን ይደሊ ሕጂ እቲ ዝበሎ ቀዳማይ ነገር እንታይ ክንከውን ኣለና እቲ ንጹርነት ናይ ኣተሓሳስባና ክህሉ ከሎ ሰዓት እዚ ሓደ እቲ ዝበሎ እንታይ ኮይኑ ርዳእኒ ፕራግማቲዝም ብትግርኛ እንታይ ከም ዝበሃል ኣይ ዶንት ኖ እንታይ ክግበር ይከኣል እንታይ ክግበር ኣይከኣልን ምስ ሁሉ ኩነታት ምስቲ ዘሎ ውሁብ ኩነታት እንታይ እዩ ሪያሊስቲክ ክግበር ዝከኣል ብኣው ምሕሳብ ካብቲ ዝሓለፈ ተሓሳስባታት ቁርብ ውፅኢልና ካብ ወፂና ክንሪእሉ ዝኽእለና ማለት ሓድሻት ተሓሳስባ ክህልወና ከም ዘሎ እዚኣ ሰማ ምስኡ እቲ ግርጭታት ሕጂሲ ዞባውን ካብኡ ሓሊፉ ዋላ ኣህጉራውን ስለ ዝኾነ ኣብቲ መቃነቲ ኣቲና ኢና ክንዋሳእ ዘለና ዝበሎ እሱ እውን ኣገዳሲ መስለኒ ኣብዚ ቅድሚ ክልተ መዓልቲ ኣብዚ እንታይ እዩ Center for ታይም ዝብሎ ናይ ስነዳን ገለን ዝብልሲ ትግራይ ናህና ኤግዚስተንሻል ትሬት ያ መንዳዓት ያ ኢልዋ ብትግርኛ ኢንፋክት TPDF ወይ TPLF ኣይበለ ነቲ ህዝቢ ንሃገር ትግራይ ኤግዚስተንሻል ትሬት ያ ኢልዋ ሕጂ እዚ ከምዛ ዓይነት ትረኻታት ከምዛ ዓይነት ዲስኮርስ እንታይ እዩ ንምንታይ ዝድርኽ ዘሎ ወይ ዝፅውዕ ዘሎ ንዋጋ ሓዲና ክነብር ኣለዎ ወይ ተዓንቱ ዝበላ ዳዊት ማለት እዩ ወይ ንሕና ንነብር ወይ ንሶም ነው ሕጂ ከምዛ ዓይነት ሓደገኛ ቬሪ ቪትሪዮሊክ ዝኾነ ታኻቱ ዲስኮርስ ክመጽእ ከሎ ንዕኦም ብዳህ ከም ዘድሊ
ምክንያቱ ውጊ ዝዕድም ዘሎ ሓደና ክነብር ኣለዎ ንሕና ከዓኒ ክልቴና ክንነብር ንኽእል ኢና ክንብል ክንክእል ኣለና ካልእ ምስኡ ዝመፅ ኦፍ ኮርስ እዚ ናይ ትግራይ ምሁራት ገለ ዝበሃል ባሕሪ ድልየና እዩ ምግቢ ድልየና እዩ ገለ ዝብሉ ንዕኡ እውን መን እዮም ዞም ሰባት እዚኣቶም who are these voices extreme voices ተለው ማእከላይ መርገፂ ዘለዎም indifferent ክኾኑ ክእሉ ኩሉ ሓደ monolithic voice ኣይኮነን ንስቶም ደሓን ዝኾኑ እሞ ማለት ኣብ ህላዊ ኤርትራ ኣብ ልኡላውነት ኤርትራ ዝኣምኑ ሰባት ምስኦም ምልዛብ ክድሊ ይኽእል ምክንያቱ ክንነብር ስለለና ምክንያቱ ብዙሓት ኣልዒልኩም ኣለዎም ንሕና ከም ንእሽተይ ሃገር ከም ውሕዳት ኣብ ኩናት ክንነብር ከም ዘይብልና እዩ ስለዚ እሳተን እየን ካልእ ምናልባት እንድሕር ደኣ ከምዚ ኮይኑ ሲ ኢሳያስ ነቲ ሕቶ ሪጂናላይዝ እናገበሮ ሲ ንሕና ስለምንታይ ኣብ ክሽነ ወይ ከዓ ኣብ ውሻጠ ኮፍ ናይ ቀደም ዝነበረ ጭርሕታት ሒዝና ክንነብር ኣይንኽእልና ዓለም ይቕየር ኣሎ ኒው ሪያሊቲስ ኣሎ ስለዚ ኣገባብና ከዓ ክቕይር ከም ዘሎ ይመስል ካልእ ዘናይቲ ይኣክል ከም ናይ ይኣክል ምንቅስቃሳት ንፈልጦ ገጽ ናይ ወያኔ እንዳምፃኻ ዌፐናይዝ ምግባር እዚ ይኣክል ሲ ክብገስ ከሎ እዩ መጥቃዕቲ መፂዎ እዚ ከዓ ቅንዕና ዘሎ ኣይመስለንን ማለት ዝኾነ ይኹን እንቅስቃስ ኣብ ታሪክና ኤርትራ ሲ ምስ ኩሉ ፀገማቱ ምስ ኩሉ ገፈጥ መፈጡ እዩ ተበጊሱ ዝኸይድ ስጋዕ ሕጂ እውን ኣይፀረየን ሕጂ እዚ ከምዚ አንፌርነስ ክንቃለሶ ከም ዘለና ዘይፍትሓዊ ማለት ሲ ኩሉ ግዜ እዛ ናይ ወያኔ መሸቀጢት ኮይና ኣብኣ ንነብር ኣለና ፍሕት ምባል ካእሲና ኣለና ስለዚ እታ ዳዊ ዝበላ መጀመርያ ፕራግማቲክ ሪያሊስቲክ ዝኾነ ለውጢ ዱወብል ክግበር ዝከኣል ክኾን ከኣልዎ እዚኣ ክብል ዘለ ቅሬታ ካብዘን ክበሃላ ፀናዕ ኩየ ተበጊሰ እቲ ካልእ ከይሰማዕካ ብዙሕ ትዛረባላ ኮይትብሉኒ ኤንወይ ስለ ክስተውዕል ፀናዕ ታንኪዩ ታንኪዩ ኣነ ይወፅእ ኣለኹ ስለዚ ታንኪዩ ተሳትፎኹም ኣገዳሲ ትምህርቲ ነይሩ ሞጎስ ታንኪዩ ቨሪ ማች ኤኒዌይ ክንራኸብ ኢና ኣብ ካሊእ ኩነታት ግን ኣነ ሕጂ ይወፅእ ኣለኹ ኣሎ ግን ኮኦርዲኔት ኮይኑ ስለ ዘሎ ኣይ ቲንክ ከናይ ክትቅፅሉ ትኽእሉ ኢኹም ኦኬ ድሓን ሕደሩ هراي مبراتنا ቻው ሞጎስ ኣለና اوكي ثانك يو مبارك ثانك يو ቻው ድሓናስ اوكي نحن كنقصلنا انا لهو داوتنا لنا እንዳተሓገዝና እሞ نقصل من يزلو باشا الله مسلني اوكي ثانك يو روغليتي قبرك وندرس انا ناي امر الررادا يصقمنا له ابوينا نشغر لنا بحاله لذا حج زلا ابزي زلا تيم حجنا 16 سبات نهونا لنا 19 تنيرنا نبعد الناس توهاد زرار بحمام نقبر كان ناب ستيت اوف ابكساي مالسي اب كمي قرنا حساباتنا نقراربو اب زبل منقدي نناتنا زنبالي انا نزارب زرنا حجو نصبرق نايتي اب دنب تقاومو دلك نعو انا نصبرق زرنا بحالاي من مسمن يخونون ريول لغه انا حجي كقمت خيلي مالتي قداماي نجر كونسبشوالي حزباو منقسقاس نبعلو زغنا منقسقاس نغبرو انصار السرعه زي ابزوانزي ፖለቲካዊ كpolitical وصاي ወይ ካብ ስልጣን ወጻይ አይኮንም ወላ ህዝባው መንቀስቃስ ንስልጣን ይዝቃለስ ንስልጣን ክብል ኮለሲ ከም ህዝባው መንቀስቃስ ያክልሲ ኣብ ሓደ ቦታ ናይ ስልጣን ክመጽእ ማለት አይኮንም እቲ ሒዝቦ ዘሎ ዕማም ግን ናበይ ዘተኮረዩ ናይ ስልጣን ለውጥ ንምምጻእ ስለዚ ንስልጣን አይኮንና ንቃለስ ዝብል አዘራርባ ዳርጋ 40 ዓመት ተዛሪብናሉ ኢና ትርጉም ዘሎ ዘረባ አይኮንም it's all political and it's all for power كاله بزعبا institutionalized ዝኾነ ነገራት ተካላው ዝኾነ መንገድ ክንቃለስ ኣለና ዝብል ናይ ሊደርሺፕ ኳሊቲ ከምጾ ዘሎ ጉዳይ ማለት እዩ ሓደ ናይ ሊደርሺፕ ኳሊቲ እንተዳ ተጸሪዩ ካብ ተሓሳስባ ዝመንጨወ ማለት እዩ ካብ ናይ ሓባራት ተሓሳስባ ዝመንጨወ
ንሱ ዝገብሮ ብራንች ከምዚ ዓንደ ብርሃን ክብሎ ዝፀንሐ አንቶይ ንሱ ትካላት ክህልዎ ናይ ስደተኛ ድዩ ናይ ካልእ ዝኾነ ይኹን ተልእኮታት ዝግበር ንዓኣቶም መደብ ክገብረሎም እዩ ማለት እቲ ኣመራርሓት ንሳቶም ከዓ ይሰርሕዎን እቲ ጉዳይ እምበር ሓንቲ ጨንፈር ሒዝና በዚያ ጌርና ክንከይድ ኢና ኢልካ ዝበሃሎ ነገር ኣይኮነን እንድሕሪ ደይብቑዕ መሪሕነት ኣለካ በብራንችካ ሒዝካ ጨንፈርካ ሒዝካ በዚኣ ተደይ ተገብረት ክትብል ትነብር ማለት እዩ ካልእ እቲ ውደባ ናይ ውደባ ሕቶ እንዲ ምስኡ ዝኸይድ ውደባ ግን ትርጉም ዘለዎ ውደባ ክኸውን ኣሎ ውደባ መዓት ውደባታት እዩ ዘለና ከይተወደብካ ክትዕወት ኣይትኽእልን ኢኻ ዝብል ኣዘራርባ ኣሎ ተወዲብካ ድማ ዘይትዕወት ትኸውን ንዕንወት እውን ትሰርሕ ህግደፍ እኮ ዝለዓለ ውደባ ዘለዎ እዩ ግን ንዕንወት ትሰርሕ ውድባት እኮ ነይረናና እየን ግን ክዕወት ኣይከኣላን ምክንያቱ ኸ ስለ ዝተጋገያ ማለት እዩ ስለዚ እቲ ንሕና ክንገብሮ ዝግባአና ውደባ ካብ ሓደ ጥሙር ሓሳባት ንኩላህና ከወሃህድ ዝኽእል ናብ ሓደ ታርጌት ዝገበረ ኣተሓሳስባ ንዕኡ ዝምልከት ውደባ ይክህልወና ዘለዎ ማለት እዩ ኣይሃለወናን ክሳብ ሕጂ ካልእ እንተዘይተለወጠ እውን ይብል ነይሩ ዶክተር ገብረዓንቲ ወይ እሱ እውን ለውጢ ይብል ነይሩ ኖ እንድሕር ንሱ ለውጢ ዘይተለወጠ እውን ለውጢ እንድሕር ክንብሎ ኮይና እንታይ ዳ ትለውጢ ክበሃል ዝከኣል እንታይ ትፍልልያ ኣብ መንጎ ለውጥን ኣብ መንጎ ዘይተለወጠ ኮፍ ምባልን ሲ ንሱ እውን ለውጢ እንድሕር ትገብሮ ኮንካስ I don't know እንታይ ዓይነት ኣረዳዳኢ ክርዳእኒ ይከኣልና ምክንያቱ እቲ is not ለውጢ እንድሕር ዘይተለወጠ ተዳኣት ስርዓት ከም ዘለዎ ንዑ ዝመስል ጭራ ክኽተል ኮይኑ ኣይተለወጠን እንድሕር ኮይኑ ኣይተለወጠን ስለዚ ለውጢ የድልየና ኣሎ ማለት ነው ለውጢ ካይና ንቃለስ ንሕና ማለት ስለዚ እዚ ንበዓሉ ኣጻሪኻ ከተምፅኦ ኣለካ ዶክተር ገብረ እንታይ ማለትካ ከም ምዃኑ ብሩህ ኣይኮነን ምክንያቱ በቲ ተራ ዘርጊሕካ ያደለካ ዘራርባ ንሰባት እውን ከደናግር ይኽእል እዩ ካልእ እቲ ምሁር ክንብል ከለና ድማ ምሁር ናይ ዝኾንካ ጥራይ ኣይኮነን ዝበሃል ዘሎ ምሁር ሓደ ፋክተር እዩ ማለት እዩ ከምኡ ክርዳእና ኣለዎ ሓደ ረቑሐ ነጥቢ እዩ ምሁር ምዃን ማለት እዩ ኣብዚ እዋን እዚ ግን ምሁር ልክዕ እዩ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ግዜ ኣነ በዛ ነፍሰይ ገሊፀዮ ምሁር ስኮላር ብምዃንካ ጥራሕሲ ቁም ነገር ኣለካ ማለት ኣይኮነን ኣብ ዓለምና ዘለዉ ምሁራት እዮም ኣብ ኣሜሪካ ዘለዉ ምሁራት እዮም ምሁራት እዮም ዝመርሕዋ ዘይተማሃሩ ይኮኑ ዝመርሕዋ ንኣሜሪካ ወይ ንካልኦት ምዕቡላት ሃገራት ዝመርሕዎ ግን ንዕንወትን ንውግእን ከዓ ኣይኸዱ ማለት እዩ ሬቮሉሽናሪ ናይ ለውጢ ሰብ ከዓ ክትከውን ኣለካ ምሁር ኮንካ ማለት እዩ እዚ ሕጂ ክርዳእና ኣለዎ ማለት እዩ ንስለምምላስ ኣይኮናን ክንምልስ ዘለና እምበሪ እንታይ ማለት ናይ ንሕና ዝኩሉ ተመክሮ ሓሊፍናሲ ትርጉም ናይ ምሁርን እንታይነቱን ሲ ክርዳእና ክበቃዕ ኣለዎ ስለዚ ዶክተር ሞጎስ ተማሊእካ ክትከይድ ዝግባእካ ነገር ዝብሎ ኣነ እንታይ እዩ ሓደ መሰረታዊ ለውጢ ክንቃለስ ከም ዘለና ምሁራት ክንብል ከለና ከዓ ናይ ለውጢ ምሁራት ክኾኑ ከም ዘለዎም ንቃለሶ ዘበለ ኩሉ ብሙሉኡ ድማ ፖለቲካውን ምስ ስልጣን ዝተኣሳሰረን ምዃኑ ማለት እዩ ልክዕ እዩ ሓደ ህዝባዊ ምንቅስቃስ ዓዲ ምስ ኣተወ ፋሕ ክብል እዩ ናብ ዝተፈላለየ ውደባዊ ኩነታት ፋሕ ክብል እዩ ወይ ድማኒ ናብ ውራዩ ክኸይድ እዩ ማለት እዩ ኢንዲቪጁዋልስ ዘምፅኡ ሓሳባት እውን ናይ ግድን ክውደቡ ኣለዎም ማለት ኣይኮነት መዓት ፊሎዞፈርስ መዓት ምሁራት ኣለዉ እዚ ዓለምና ሕጂ ሚዛን ናይዚ ዓለም ዝህቡ ማለት እዩ ውድብ ደይብሎም ኩሉ ስለዚ ነዚኦም እውን ክህልው እዮም ማለት እዩ ክቕፅሉ እዮም ንሳቶም ኣብ ኣሜሪካ ረኣይዎ ኣብ ካልእ ረኣይዎ ኣብ ዝኾነ ዓለም ረኣይዎ መዓት ሊቃውንቲ እዮም ዘለዉ እዚ ዓለምና ኣበይ ከም ዘላ ዝምህሩ ማለት እዩ ስለዚ ካብኦም ተማሂርካ እቶም ኣብ ውድብ ዘለካ ትጥቀመሉ ማለት እዩ እቶም ክትውደብ ዘለካ ንዓቶም ነትናቶም ኣባሃላ መሚኻ ዘድልየካ ካብኡ ኩሉ ዋላ እንተዘይኮነ ዘድልየካ ኣሪኻ ወሲድካ ክትጥቀመሉ ትኽእል ውድብ እንተደኣ ኮንካ ማለት እዩ ምክንያቱ እዚ ክገብር የልካ ስለትመባፃዕ ማለት እዩ እንተደኣ ውድብ ኮንካ ንህዝብካ መብፃዓ ስለ ዝገብር ኣይ ነገር ንሕና ዘድልየና ዘሎ ሕጂ ዶክተር ሞጎስ ዘድልየና ዘሎ ሕጂ ዓለም እንታይ ትገብር ኣላ ኣብ እንታይ ትኸይድ ኣላ ኣፍሪካውያን ንባዕሎም ምሁራት ናይ ኣፍሪካ እንታይ ይብሉ ኣለዉ ስለምንታይ ከ ኣይሰልጦምን ኣሉ ንኣፍሪካ ከም ሓንቲ ተለላይት ኮንቲነንት ክገብርዋ ላዕልን ታሕትን ይብሉ ኣለዉ ማለት ኣፍሪካ ትሕዝቶኣ ብምሉእ ናብ ነፍሳ ክብዕል ኣለዉ ናታ ሪሶርስስ ተመንጪቱ እንደገና ግዳም ወፂኡ እንደገና ካልእ ማቴርያል ኮይኑ እንደገና ብገዛእ ገንዘባስ ብኽቡር ከዓ ትገዝኦ መሊሳ እዮም ዝብሉ ዘለዉ ንሳቶም ማለት ሓቆም ከዓ እዮም ስለዚ ንሕና እቲ ኢንተርዲፐንደንስ ትበልክዎ ዓንተ ወይ ኣብ ነናሓድሕድና ክንገብሮ እንተደኣ ኮይንና ሪሶርስስ ናትና ኣውፂእና
بعلنا مانوفاكتشر غيرنا ناب نفسنا خنلاوطلو كنبقع علينا اذا خنقبر ابزيك علنا كن كل غزي اددا نايتهم قداماوين حيلتاتنا كنكون نخيل مالتي لازم نحنا كنقبرز قبانا مجمريا برايوريتي كم تعنتو يزبلكو نابي فوكاس نقبر انتاي بروبلم نفتح ليست تو دو ليست غيرنا تاعت بال نطبتاتهم من تاي برايوريتي مالت مغبارتي اينا يقدم اينا يدحرا يسعب ناسرعنا ناي غزا رسنا حتى خنملش كنبقع علنا كالوت كغبرلنا زبلنا يو نابنت حجون ينصوارق له ولا بحساس اغباب يكون انبر ولا حجون تال ودي مخالوت زمدنا تغبرك زمدنا خدغبر كلها to what extent ساعه كندي خمتت زلوت زمدنا تغبرو مسقداماويا مش وياني خدمر كلها انا ابنت عجي ساعه كندي خاخ تغبرو مالتي ساعه كندي ساعه نسوم عدات يوم دلايم تغبرو دي زيديتي نجر ازغا دزرغا حزلو زيناتاتي ولا مش شيطان كونكاون لو تخدم صالك زبالا زراربا اي مالتي نعمناي فرسي تبهال مصيا زل حج تزار كتقاقصو صنعكم او زلو حسواس مهرتي كابو بومبرم جنبرك خدمزن كلها اثيوبياوي قالس زلو اثيوبياوي حدነት دزلي يسو كاب قدم كاب غزي باستوك جنبرك حج ግን مسمن كوين يسرحالو مستوم كالوت كوين يسرحالو مالتو مستغراي دبلو كوين يسرحالو كلاينا عانا نزم عبيت سبات انت ليه تمكرو زحالفنا امونغو حزب تግራይን امونغو ውድባት ትግራይን ይጠፋና ይላና አይጥርጥርኒ ክንምዝምዝ ለሊና አንተ ዘይ ኮይና ለህዝብ ትግራይናቱ ሚዛን አለን ታይ ኃጢያት ከነው ደቆልዳና ህዝብ ትግራይን ከማና ዘአመሰለ ሓደ ዝኾነ ሓላፍ መንገድ ተዛሪቡ ወል ካንዑ አይቶም ጽንዳ ከም ደፍተር ጨፈና ሁለ ጽንሕ ሕጂ አብኮሙ እንታዋት በዓልመን የመዚያቶም ከብዙ ዘሎ ዋጋ ይብለውን ይብላሉ ማለት በተኻለ መንገድ ድማኒ ناي منتاي تيوز نبره هو تسعر وي كتسعر لك ذا عينته زربا دماني امسيو مالو وي كتسعر وي كتسعر لك نحنا اب هاجرنا نغبر قالس بمولو كنسعر لنا يلنا عينا نكاس كنسعر لنا نمن نتسرع كنسعر لنا حاجز كنطلب كلنا خان زد لينا حاجز كمت عب تاريخنا زغبرنا يوم باي انترفنشن زي كونسي بزي انترفنشن مالتي لذي نتي قاليو مهرات تغارو زبلو بمولو نعو واغا خيهابكا نحر حلف منقدي بتزاربو غن واغا هيبكا خدكايد ايتقلنا شحن 500 زاخلو معاد زاخلو مهرات اندهر ايرترا تبصحني غنزبنا يزبلو خينو نعو بشللتنت كتحرفو يتقلنا ويون حدا بقالو تبيروكا بتغبار دما اماكل كرس عدو اماكل عدو بزعبا هاجركا زعندرو دلايم زغبرو نشورخا زخونو زناسو نعرك سقلكا خطحرفهم كونكا تعينت كارس تكايدا لها مالت سلازي نحنا نبعلنا 5 سامبل كنوزدا نركونا زمابزيات اكيمنا زلنا نبعلو زنزارو دلنا نايلو مشت زتصاري ايكونن سلازي نزيتات اب قمت زعتو انت دا تمليسكا خطمصقونكا دكتور موغش نزو كله قبل صنعكو قمت زعتو مدب غير كان تمصاكا كم لو اخرو يدل مالتيو يغني لي ثانك يو باشا مو جون هراي سمعك الله دكتور هو مو تاين دي انه داي نفسي تزاد خير I think ناي دكتور جفنا سمعيو كافتر إتوناي داويتين يمستناتي directly داف كوستم هوست أحسا أينبان ناي عندبان ون ملستات محلواني منات قلي بي بأكال دا أخوات تموكوكو تزبي 5 أسي فالديو فتح زنادي لا قباب تقوم هدلوسي سلامنتاي زبلنديو من الباتا بانقلقوا من إشتيت أصطصابيله تا خالكا تدقاقي مستتقصابتو دب صعباي أكل حشغة تنسلزلو بوليتيكا وزباو عطينا زبل تخانو تغاي كونن زبلاء وسلوون سلزلوه من البات الجنتايو ناي دحنا ناباشا ونكمت
እቲ ዝቤታኹም ተወፅዐ ፈልድን ዝብል ሕጂ ምስ ዝፈጠ ፖለቲካ ወፅዓ ተቆጠባዊ ሓስያኻ ስለ ዘጋጥሞት ህዝብና ብፍላይ እቲ መንእሰይ እዚ ኣብ ድኽነት ጀነሬሽን ዝኸደ ነታ ድኽነት ብሬክ ኣፕ ክገብር ኣብ ደገ ብዕድል ሓሊፎም ከዓ ነታ ሂወት ናይ ስድራ ቤቶም ክቕይሩ ስለ ዝረኣዩ ንኣብነት ኣነ ካብቲ ኣዝዩ ድኻ ገዛውቲ ገዛዋን ሓበሻ ወይ ዞባ 7 ንብሎ ብልሙድ እንደመፀ جيت بوي توم ندق زخدو وانت نجبها ዝነበረሉ ገዛ ገዚኦም ካብ ተኸባብ ክወፁ ዝርኢ ፋሚሊታት ኣሎ እታ 5-6 ዝኸፈለት ከዓ ስቲል ኣፍታ ድኽነት እቶም ኔክስት ጀነሬሽን ከዓ ኣብ ሓጋ ኣገልግሎት ክውፅዑ ምሳኤ ነዛ ናይ ድኽነት ሳይክል ብሬክ ክገበላ ዝኽእል እዚኣ ኮይና ተሰማዓቶም ምስ ብዙሓት እውን ተዛረብክዎ እዩ ግን ብርግፅ ፍታሕ ድዮ ኣይኮነን እቲ ብናቶም ዘለዎም አይዲዮሎጂካል መቅኣብ ግን እሳ ኮይና ትስምዖም ዘላታ ፍታሕ ባዕሉ እውን እዛ ፍታሕ በብውልቅና ናይ ውልቅ ፀገም የብልና ናይ ሓባር ፀገም ተሃገር ንጠፋ ኣለና ነው ኢማጅን ሕጂ ኣብ ሊብያ ክሰግሩ ከለዉ ብረት ዝተምሃሩ ክንስቶምሲ ክልተ ሰባት ብረት ዓጢቆም ካብቶም ባይዶ ኣትብሎም ወይ ወኤቨር ዝጨዊዎም ሰባት ን30 ሰባት ከም ከብቲ ክጉስ ማለቲ ና ቀጥቀጥዎም ክኸዱ ሕዋቶም እንዳተዓመፃፅቕ ኢሎም ክርእዩ ከለዉ ከምንጥሎም ከዘይፍቱን ኢልካ እኮ ትሓስብ ኢኻ ግን why should me ይድብል ዘሎ እንታይ ገደሰኒ ኣነ ኢላ ብኣሜሪካ ብሓተትክዎም ኣብ ካናዳ እውን ኣለዉ ዋ ከምንጥሎ ክብል ክቐትለኒ እዩ ንምንታይ ገደሰኒ ኣነ ሳብ ሓሰ ገይረ ክበፅሐ ደሊ ይድብል ፈዲኻን ለኻታ ዓንተወይ ዝበልክዋ እንዲያታ በለፅ እታ ውልቃውሲ ኣብ መወዳእታሲ ኢንድሎ ጉዕዘይ ተጓዒዘ ክእለዩ ማለት ድኽነት ክሰግረለኒ ይድብል ድሓር ዋላ ከማን ትቃዕኹም ኦቶማኒቲና ክንምንታይ ኣጥፊእና ከም ዘለና ክትሪኦ ከለኻ ዋ ድሓን 2-3 ዓሚፆምን 2 ቀቲሎምልና 10 ተሰጊርና ዝብል ካልኩሌሽንስ እውን ትሰሚዕ ኢኻ ሕጂ እዚ እቲ ድበልክዎ ቅድሚ ሕጂ ዓንተ ወይ ዘቕረብክዎ ኣብ ቅዛነት ወይ ኣብ ዲፕሬሽን ዝነብር ዝወስዶ ፍታሕ ስለ ዝኾነ ስለዚ እዚ ሞያውን ሃይማኖታውን ሞራላውን ፍታሕ እዩ መጀመርያ ክመፅእ ዘሎ ብወይ ኢኻ ኣብ ቅድሚ ሕጂ ዘቕረብክዎ ማለት እዩ ስለዚ ዳይረክትሊ ዋላ ኣብ ሳውዝ ኣፍሪካ ከለና ሕጂ ንሕና እቲ ዝሓሸ ኦርጋናይዜሽን ዝመሰረትናዩ ኤምዲኤችኣርሲ ኣዝዩ ቫይብራንት ዝነበረ ካብ 2002 ክሳብ 2007 እዩ ነቲ መንግስቲ ናይ ሳውዝ ኣፍሪካ ሞጉትናስ ሌጋል ስታቱስ ክረኽቡ ዝፀዓርናሉ ኣጋጣሚ እዩ እስኻ ትቀላሰሎም ድሓር ተመሊሶም እንታይ ገብረኻ ናብቲ ኤምባሲ ክኸዱ ትሪኦም ኢማጅን ሕጂ 21 ሜዲካል ዶክተርስ ተማሂሮም እቲ ሰዓት ከዓ ሰርቲፊኬቶም ኣይወሃቡን ኢልዎም ስዑቶም ኣባላት ናይ ኤምዲኤችኣር ዝነበርና ናይ እቲ ምንቅስቃስ ሎዌርስ እናዋፃእና ከሲስና ካብ ጅባና ከይተረፈ ገይዝ ኣብ መወዳእታ ወረቐቶም ክረኽቡ ቤት ፍርዲ ረቲዕና ክንስና ኩላቶም ደገፍቲ ኮይኖም ናይቲ ሰዓት ንዓዲ ክበፅሑ ጀሚሮም ንሕና ዋጋ ከፊልና ፋሕፋሒልና ማለት እዩ ኢማጂን ዋላቶም ምሁራት ንብሎም ሜዲካል ዶክተርስ እዮም ሕጂ እቲ ሳይክል ኦፍ ድኽነት ዝፈጠሮ እንተላይ ብርእስና እውን ናይ ኣተሓሳስባ ፀገም ናይ ፍታሕ እውን ፈጢሩሉ ዲፕሬሽን ሕጂ እቲ ነዊሕ እንተወሲድልካ ሓደ ዲፕሬሽን ኣባኻ እንተልዩሲ ንቡር ይድኸውን ደይንቡር ኣይኮነን ሓደ ሲ ሪኦ ነይረ ምስ መፀን ሳውዝ ኣፍሪቃስ ብብዝሒ ምስ ኤችኣይቪ የብለንን ኢሉስ ምስ ሰብ ሓዳር ይወፅእ እዮ ነው ኣሓቶ ما أنت عون كأخذين سبوت على وينقال له نمتى مزين تخيل لمس حدا تكوسي حسبوت الدين بمخان دايلني حنقول كان تلاميذ واسي ناس زين وحلنا خا أي وقت كان يزول الملس يهبني حجز قاع خندز خدا سايكولوجيكال كله سوسيولوجيكال بروبلم سلازلو نزقا خمس بالكوت ناي موياون ناي مورال فاليو فتح كنادي إذا قاع زي مسأنالو عبز هنكلي لو خنبر كم دخلنا يودعني أتي دقاقيمون يأكلتي زواوي بوليتيكا ودب زتبها لخلت مغنياتاتني وحده إمدت الودب انت قون كاختو كاعي خازب الكن جمهور خلنا تقام زفت على الناي سلت أنا يمتدالي وقالت تبهايدو مغنياتون بنا عايشتو زتجمري قال يو ودب زينبا سايلنت ماجيو سختهم صو خلقا بوليتيكا ولنا تلقون دقنا قاع هزواو تلقونا لنا إن دخل بقسال لنا طبعا سامعنا الجمرنا بوليتيكاوي نسلطان موغاني ساعات
اتي هزباوي اتي امنت افت هزبي زولو بروبلم حراو ناباتات كا ام مفتوحه اخنت فالنا ز عينتيو اجما اخلاي زخنه يبكايو سلازي بزخن كورس لزلنا ايتو تجيو اذناي باشاي ايتو مستي كولودس انا اخو ازيو مالت كافتو ايتو تاتبغيسوم سويا صح كمي مقاب كندينا كيدالنا زبل حتوتات يمصنيو انا اجاو فليت بلندي مجمريا نحنا بقعتنا انا رقاقت كنقلال لنا خويني سمعني اجي حدا ما هاي انا امنا ما كوزي اي ترد ان كل الجمال لي انتي لني chapter 1 و chapter 20 ما كوزي اي كلني انت لا specific chapters زين اي ترد ان مسلك اخت مرات فتنوي كتحجزوا وين نابكال تمهاراي نفع تمهاراي وين انت خيلو ስለዚህ እንታይ ማለት እዩ ኣብዚ ንሕና ዘለካ ናብ 80% በዓልኻ ክትገብሮ ክትክእል ኣለካ ናብኡ ዝኸይድ ቅርፅኻ ክህልወካ ክእል ኣለዎ ስለዚ እዚ እንተጌርና ስለዚ ትትሕገዞ ዘለካ ውሕድ ይክኸውን ብመጠንካ ናይ ባርጌን ፓወር ናትካ ከዓ ልዑል ይኸውን ባዶ ኢድካ ከይድካ ግን ናይ ባርጌን ፓወር ትሕት ክኸውን እዩ እዚ እቲ ትሕገዞ ዘለካ 100% ፅጋዕተኛ ኢኻ أنا كم وديتي دكتور جفنا داويت كلهم زي ما بدي أزلوا كم وتمجمع اتناي مقبار تقولنا خلي كم زلوا ده أمنيو كم خوين خاص معنا زي ما بدي أزلنا لازم مجمع زلوا كم كونديشن بي كونديشن له ناي مقبار ناي مطلعون تقولنا خلي خلالو كاوم بسخون أكل حاجز كن حاتت نحنا حاجز كن ابن خلينا مالتي خوين تسمعني لكن بيتوي من البعض كابتي كم زول كاي باشاجن سجع عنتاي مناتون تاي بب تسمعنا خنقول نفتن ويتوهن بسلنا نفتن زلنا after the initiation built أمقبار أنت نفعنا أنت خنقبرنا كلاريتي خفت حجي غمزي أبس ألامينا زلنا داركي زلو مالستي كله تي ناتنا قلتن تو دباتن كمز أنكي كي زبل دلو إنو حنسا أبوليز حمام مسل قول عخا خيد زي كيل تسكف حنسا أختك اللي انتاي أخوينو زعينتيو ስለዚህ ደልድልና ነጎብዞሞ እቲ ኢንስቲትዩሽን ባዕሉ ወኪልና ከዓ ድላይ ክገብር ዝኽእል ኮይኑ ይስምዓኒ ናብቲ ዝምልከተና ኣነ ንዓይታ መፍትሒት ኣስተያ ምክንያቱ ኤግዛክትሊ ደጋጊመ ድብሎ ክደብል and strong ዝኾነ ኢንስቲትዩሽንስ ከዓ ዘይሃለወካ ናይ ሓሳብ ፍልልያት ከጋጥም ግድን በብ ዝመስለካ በብ ኣዝተረኣየካ ስክፍታታትን ትረቲካ ክትሪኦ ስለዚ እዚኣ ስለ ዝኾነት ኣይ ቲንክ ብኡ መጠን ንርኣዩ ዝኾነ ሰብ ንሃገሩ ንኤርትራ ንሕሊፉ ዝህብ ሰብ ኣሎ ኢለ ኣይገምትን እያ فتحنا دلو نتفتح جن كما يخجبها خيفلت أغلي لازم نفتح فتح كي نتقينا بعلنا نقول تقينا let's commit for that let's live جا خبر بعطينا ثاني نبنت زربات أحد يكون مش كل جلتاتو مزي أكل في جلوبال كسر يحسفتن قدم تاريخ وزجوب جيجاتات أبجي قالوا جيجها بوليتيك رامس فلت وغا تجاجينا أين أيلو public لنتوت وكم زوداني society نتاتجاجينا بالكاست خالد سلاخس كتكمل لاي نزحلف جيجا هاجن كيد الجم تنقق أول كخا نكاتعلو ببول كخا أنت خنجبيناني أستاذ بحلنا خالد حاشي غلط حاشي من إسيات زلوا بقعد دلوا exposure دلوا كاب كل سمعتات والناس أزخون خويني اللي سمع عنهم أبقى أسألكن ده أنا بزنم توم نسوم زم حوار دلوا وهاتي we can ask them hard questions also we can support them ده بالأمن تعلن يغنى اللي نتصن حنا جزء مسجن أبقى أسأل صراحة زنا حباريو عن توي ونبلني وتسفاي تمرت ده كونه بس إنه دلوا سي مراحتي يبلني مراحتي ده كونه جن زيادة organization يختكللوا إذا أمنا نتفون organization consolidate كخون إحنا نحجز ندفع أيو نصحل ويوم دمست أكا organization تلو تدي بقول كخون كيف كخت مخو أجوها ختولو كم زجبا كتبلو أقداسي ولا نوع أنس أخيلي أي ساتف نتبل جنت فتيخات الإخا قد هاجر كأي مسخ خلو السوس اللي زخون كأغاب يغاب بعد ساعات بدي مثلا نتفو زلنا مو كابول كنا وطينا ناب organization built أمقبال نخيد إذا ندقتلت دمت الشعبية كاب حجن دام حال زخيد عينة institution كما built نقبل ناكلنا تعالن تقاعد نزحات تكون يسمعني غنى لي بتعمل صبوق دكتور موغوس نوح حزنك أمسنا بتعمي مبرابري بزح نجارات تدرس صار استيخا حسكالنا مسيخا بتعم صبوق غير كقريب كايو
ሕጂ እውን ክሳብ ዘን ተላዒለን ዘለዋ ክልተ ዳው ናይ ዳዊት ካብኡ ቀፂላ ከዓ ናይ ኣማን እሰን ክሳብ ዘቕርቡ እቲ ላይቭ ስትሪም ክኸይድ እዩ ካብኡ እንዳሓር ግን እቲ ላይቭ ስትሪም ጠጠው ከነብሎ ኢና ብድሕሪኡ ነፃ ኮይና ውሽጢ ገዛ ከነዕልል ንኽእል ኢና ማለት እዩ እሞ ታንክ ዩ ዶክተር ሞገስ ኤጌን ናብ ዳዊት ክቕፅል እሞ ቀፂልካ ካብኡ ኣማን ካብኡ እቲ ላይቭ ስትሪም ጠጠው ከነብሎ ኢና Thank you, John. حدش ريته بلين أبتي قديم أزبل كوجن قال ما بريتات من الوقت يدل خوانز بالكويتا مس دكتور قبره كم ذي بزح استفعل لنا خوينات الرجال نجر بمصفع قروس غلا I think تحطون دحر أب ستو السنة time range أب متاعي what are the scenarios the possibilities in دحر كنا نزارب دلنا I think دكتور قبرت ولا دلها is in about الله أنا حدا قابت possibilities أب زمت زلوا جزية حقن ريان نغل سرعة قصل غالي فلذي تأتي نايلوتي scenarios إلنا مفلاينا ستاتس كو مقتصال لازم تزي كوينو أعوز فلال نجار يبلنا الحر overall within the certain range of time كما يكون possibility تاي تغينو that should be included تا تولاد الله لذي بزح استفعل لنا يكونن قال بزعبا ود بدو من كسق عسدو بوليتيكاو دو محبراو دو I think محجي أب يأكل أب سنتنا دقربكو نجارني representation تلو تندل يزلنا بخم عيد متسن نعطي ملسي كله تي زلو مرجعات يغيد تتوكنا بلوغ الدنا يكونن أنا الحرب درجة من كسر عاس متسلو تهلي مرحبا جن we have to be clear الحر نايب حق لو تخنمت كوينا الحر نايب حق هاجر كان محاضر كنكل كوينا زي institutionalized زغونة political party كم زي كال فلات أقداسي زي ناي تاريخ قدايو سلاز دلنا ده يكونسي all history is نايز مسكريو أنا حجي راح بوليتيكاو دبات دي خلو دلو نو حدا بوليتيكاو دبات بلوراليزم كراغت خلالو خاعدن لعلي بوليتيكال بارتيز كهلونا أقداسيو in fact أنا بدرجة جنبار مسرع دبهال I don't accept it من هالوقت for a time being كسرحنا يخلدو هو beyond that جن نايب حكي clear program زلون political parties كهلوانا أقداسيو لمنتاي التاريخ proof النجار سلدخونه أنا ولا لو تبتينا عند هر نتهاجر كمرة political parties زياليو أبتما سالي شجر كنا أتوينا لحر political debate كنا بالكلنا I think أبزي we have common understanding مثلاً لو تاخذ بالكلنا سي كل جزء دقاقم نجار الله we want democracy we want جزءات حقي هنا we want نقدم يدسقهم نرتراز سلطنة زي ما عبلا سرعات كنت كل لذي when we say ودب نزخ مال زي كل تغينو again we fail لازم قال نجارات الله ردوا غيرنا نقدفو بو أنت ترد أنا أتصبغي وهلا أنا political party تراح كمان أخلا يكونن زي قدم هجون أسفي هاي تداري بلو نيري civic movement سكيل والله حيال civic movement زي بلو هاجر political party تراح كمان ما قدو حيزو خيد
يخلوين مالت أيكونن سلازي ني انترست ناتو زقالس حيال سيفيك موفمنت اندحرالي نتن بوليتيكا بارتات نت منغستي قتلو نربحانا حزبي كغلغل كغبرو سلازخال سلازي تي انستيتيوشنز كلو civic movement civic organizations كلو at the same time institutionalized زغنا political parties كلوا أقداسي يخون كالي منالبات تي أمانغو ودباتن من قصر عساتن أنا بقال شنغاتو كشاشيو بهلا يعني بزعوايا أكل I think I was on the front line أب record زخونا نغاريو as you أشجار كنتات زنبورو اللو خبقس كله I spoke loud and clear حزباو من قصر عاس مغانو كن كالا خلو اللو غمزلنا خنا عبيو غمزلنا I still believe in that يأكل عبز حجز اللو خناتات مدخام كم زلو يردعنا جن I still believe to good die عبزي كقدفو ويكولابس كقبرت من قصر عاس كنقدفو قبو أيكونان بيستغل متن هيوت كنسخو علو كحيل هندف أقداسيو أخنا جن تقشاش زبلو ذلهم هنات انتايو أبتي من قصر عاس نقبل 10 جزء دتس نجار نحدنتنا زرق زلو نجارات نبعلو بوليتيكا من قصر عاسات تباهيلو دبقاس دلو كابتي بوليتيكا ودبات بزوح دفلي يكونن تزلعال دلو يشوس ناي سلطان حتى usually من قصر عاسك بهالكلو limited goal هالليو زخيد نجاريون أمنا civic liberties movement أب أمريكان نهرينا بجزء بعال مارتين لوثر بدهريون أبتي تسلمتوا وين colored people مسلم نايم الرجعات قداي أتوكيروز خيد نوريو أخنا أب كله أنت ما سال نجارات هاللو جن فولي كنتاتنا نتي من قصر عاسك تسكله بوليتيكا ملك كعز يجدد له ناي سلطان حتو مغانو كابتن ناي سلطان حتو رحيقو خيد يخيل يلان سلازي creates confusion زود محجي انت داري بلو نيري أنا جن بتي خن بتي تزقدس كما يلوت نمتسيو هجي بدرجة من قصر عاسات لو تخنا متسينا يلوم من كاس عاسو حواتنا ندهر اليوم دك هاجر ندهر اليوم مرحبا بدرجة ودبات تودي بناينا لو تنمت زبلو تليم مرحبا بسلامينا لو تنمت زبلو قالو مرحبا نعمون نو برتال علان كن واقعنا انصار سرعة زبلو مرحبا كلهم let everything go اخنا دلنا حزبي كما involved خون اخنا جن اتي زحاشه مرጫኻ እንታይ እዩ ህዝብና ክንምህሮ ክንሕብሮ ክንመርሖ ክንክእል ኣለና ኣነ ብዝተረፈ ወሸለ ሰብ ኣብ መንቀሳቐስ ድዩ ኣብ ውድብ ድዩ ኣብ ገለ ድዩ ወሸለ ኣብ ጥቃት ተሳቲፉ ትንሪኦ ዘለና ኩነታት ምስ ኣብ ዝተወሰነ ግዜ ተቃውሞ ኣዝዩ ሓይሉ ነይሩ ዋላ ንስርዓት ይግደፉን ኣብ ዝሰግኣሉ ኩነታት ኣብፅሕዎ حجيجن we are looking things reversing سرعات adjust غيرون هنا adjust يقبرنا مستي زمت developments أنا كالي يترف توم سرعات أقافعو أساقيو نفس الدد دفو يلاون مستقاو ما بتقبر نحركن ريهم كنا كلهم ناي قريتات أشوم اليوم أب أخيباتاتن سلفتاتن يقدف كساتفون ريهم علينا ثلاثي إذا دبا سناي كونان راح أبتي أقداس قدات تسامعك كما يمكن كتصل نخليو أنا موتي تقداي تي تغسكون أجرات بزن هركة ردوا خيلكم تصبغيو بحالاي كالتي باشاي في الله يستغسكاي مسناي تقراي قداي زملكت I think
بزعبا ناي تقرأي الشغل لعالكالو اندحر تزهلو سقاطات أبقمة زيئتو اما بدرجانا خا بدرجانا خبل كله 4 عامات 5 عامات افتقال الشيخ زبلنا انا عشاق هون اللو هلا يعني انا دحر مستقروا حبير كان اي مسرح نجر تدلاينتو نزارب هالينا بوغاني اتس كلير اخونا كومبرومايز قبروا النجارات اللو إزي ولا تجارون يردوا ويوم بهلا يعني أنا دحر أبزي زي مرد لا هاليو قال ما قد هنا نادينا أنا قلنا إحنا نايوقع عدمتي كنكوني ولنا ناي سلام هواريا كوينا هنقرب لنا تناي سلام حيلغا أبتقراي ويعني اندحر زي كوينا خنفتشنا خنرهبهم قال لنا حزب تقراي سلام عيدليني زول امنتي بلينا يعني اندحر ويعني يوم زمرحنا يلو حزب تقراي كا بيت كان we make a deal with ويعني or not اندحر زي قال كوينا اي قالني دك قال تخوينو كن فتنينا تقوموا زغورنا دل انتاي صقمنا تمرጫታት terrible انا حزبنا خندي حماتات اوق قصلاله حجي بفلاي إساس دال ولا زلوا أبقمت أتوا كله كواجا الحيلي أسلف ولا what next دهرين تايخ قبر ها أبناء تاريخ أبناء جريخ تاريخ الله حنتم إيش كتماسي أبو زحو قاعد تأتونر على حر تمراحيل وهم كساب حجي خنسعر صنع هنا يلوم حجي أوق اندحر عتيناقن ولا انت سعرنا كم تسعرنا وصور ويلو لمنتاي they were losing so many people أنا حجي أنا إزي يسقاني أبناء إرترا قداي أنا كل حيلغا تنكيكا أسلفكا أوقاتيكا what next أنا حجي ولا وق انت زي تأتوها تهجر أي سلام تقعس كلا كما إلى أن لا تشمكقت أن لا تسعرت كتكيت كم تنحت رينا هنا إساياس زيادة ليادة هو دليها أنا we should not give him this opportunity إذا عدل لآخنا ويبلنا أنا that's why تي ناي سلام قداي strategic issue غينو أبقد من هذا متصل أنا بسترفة مستقر عم تحوار نرهبو فلوي personal يخون كالربحاتات يلن تي كنتاتنا نمغيار يحجزنا دخون يس نحد يحجز كوينو بسترفة ولا تخستينا ريو استراتيجيكالي إيرتراسي تواجي إيكا كل جزية سلام كتفتر الله أشجاري تهاجري أتوتلي فرانكلي كأي بحري كساب حجي كاب منفعته تفتر لنا شجرات بزحلو we never manage to benefit from it, but more problems are coming to us. دوباتنا رأيوه دائما نوحيه هجي وقع من الوقت it's the last resort كن حسب له زلنا أنا كن دالو على ده هو again it should be a last resort أنا ده تواجهك أب هذا هاجر معبلنا الراقد سلطانيا ختمت حزبها ختمهر بهالها تحدث هاي كالني انا لازم تمرجانا كاتعي نغير هيكون بسترفه ربحانا اب كومبرومايز تو نغير قبول هيكون كسام وداتاون كنواغو علنا بهالاي اغني لي ثانكي داويتم بتاع مسفح اقداسي هجي امان ناتي فيدباك يوم خاصة زنورو أحسر أبلكا خاب ماكسيموم سلستدا زي بزح مقبرة أو إتي لايف ستريم كنا عصوينا مجمرة السلام يوهانس لك أنا مسارحتي حلقاي أنا دحرنا بزعمتات أجي بزعمات سدتانات قال زلني أفلتو قال نعها غير بيدعان بزعبة منات بحدد سدة صرحنا قدم مالتي المعيسران قال عمتات حجوم بمسارك زخيز الله ولا حساب تقراي كل خصي
تفضلوا هاتنا سدتنا نقبروا زنبرنا خندي بروجرامات زفشل بشعبية ويكا صوري بهجرة قبل ما أنا شعبية قلوب يمكنون نسلز هنا مالتي حجينا أبتي ناتيك ساينتا ملانمات الدكتور موجس حتى كاز قال لي أبت النبور حدا ستاتيك زخنا حدا government أتي هزباي نعبي وكاتي سيفيكاوي موفمنت وكاتي بوليتيكاوي كله سي structure زخنا static زخنا وكا بتناي physical science equilibrium زفتر نبور زخنا له أبزناتنا خمس خلنا كواس وإننا خصائص كم سيدو إنا نزار منبر يلنا تيوالاتي ناتنا ممزنسي بوليتيكا نبل جن تي انتاي تي رواحتاتنا حدا بوليتيكا حدا سيفيك زبل جلس لازيلو حاجه انا سوشيال موفمنت ينعنا زواج عنا معناته سوشيال موفمنت نحن قبل نبر حقاو زخونه صحيح ناس نقبرو نركبو سلازيلو نت حزب حزنا عنا نخيل سلازي اكل سوشيال موفمنت سلوغان حزب تايمينا زبل حزب يوصل لك عوقا كم زي ياكل زتبع حزب يوصل انبر ستراكشر زخونه سوشيال موفمنت وكان بوليتيكا سلطان زودادر سوشيال موفمنت يلا لحرجن ቅርጽ ሒዙ ወይ ትባዕሉ ከምዚ አክል ሕጂ ዝገበሩ ናይ ፖለቲካዊ ቅርጽ ሒዙ ኣብቲ ፖለቲካዊ መዳይ ይወዳደር ወይ ከዓ ከም በዓል ዝበል ዳዊት ሓውና ዘሎ ፖለቲካዊ ሓይልታት ብዝኾነ መገዲ ናቶም ክገብሩ ፍትኑ ማለት እዩ ሕጂ ትጸገም ንሱ እዩ ምስ ዳዊት ብዙሕ ግዜ ስንካታዕ ብዛዕባ እዚ ኣብኡ ከኣቱ ይደልኒ ማለቱ ሕጂ እቲ ኮንፍሊክት ኦፍ ኢንትረስት አለ ዋላ ሕጂ ዳዊት ኣገድፎን ክትብል ከለካ ኣብቲ ናይ ፖለቲካ ኣብቲ ናይ ይኣክል ኣብቲ ናይ ሶሻል ሙቭመንት ተስኻ نحنا زي وضعنا زبلوسي مغنياتو بوليتيكاوي قرص زلوو زعوت بوليتيكاوي خلال كنقبل سلازيك عنا اينا تبلالا بتحد ابت السوشيال موفمنت كيركا كتعقبون كتمرحون كابوها تسعلالا سلازي انت اينا تكربها كابتي نتي حجي نت السوشيال موفمنت زبرسو زلو كم تنات كاسنا حساب زلوكم سبات مسيخم ابو ناتكم انترست كتحلو سلتقالوسي اذا بالك كله حقي قل انا ناتي انت how do we prioritize up to منكسات حجي political حالتات كله هاسي civicaዊ محبرات كله له كاويم تم political حالتات كوسو حجي حزباونا عمل تزيكون اخول حزب كباتنا سو درجه بدرجه اينا نغبرو زلنا ابز حجها political حالتات نغبر بقعات يبلنا مجمريا civicaዊ زهونو اتم political حالتات كحفروم زخولو accountable كغبروم زخولو civicaዊ محبرات كله አለው دحر كابوت بوليتيكا حيلي مراتو كم زي حجي قدمي ودبات سعولهم كابز مزوخا شعو نابا يتخلوا لهم زبل حيلي سيفيكاوي زغونا ولا ناتنا كم تحقن دابا زغونا بعلنا سيفيكاوي محبر انتاي مالتي اندابنا ناتنا سيفيكو داوسينا زفاقنا قرات انت زي جيرنا كما جيرنا اينا ولا حاجه حساب government of exile قلب هلالو اول ندبر زي بلسونا شمات نداوصانا ولا كمان تابيلا يبلنا سيرتيفيكيتي منقص امريكاس political حالتاتهم زيلهم زهابهم انت اليوم I'm not sure ابز عدي سيفيكا الكاح دوزت غلا non profit 513 4.4 الكاح دوزت غلا so I'm not aware انا political حالتات تواسي اي فلتني ابزي انا خاب كل تشحن حالن جميره ابزي سايز له اب حدا ودب تسلف اي فلتني معناته اي امن يخب ابز زلنا يكونتاسي اتي زفقد political حالي كخونا له زب ويكا بوليتيكال بارتي كهلونا له زبل امنت يبلين قدم حجي الموسي كال سيفيكاوي سترونج هون سيفيك محبرات برالو كاو خاط بوليتيكال حيل خوصالو كاو we can even have GIs جلز بحال كجبر كالي ازي كيجبر كاجن حجي كم حاول داوي نحنا مجمره بوليتيكا نجبرنا كم تخوينا كل غزي نمن كقتلالنا نتي بتحت زلو نتي زباونا عبي كنحلو لنا نتي سيفيكاوي زبحال كنقتلو لنا نحنا ندلين تايب بوليتيكا خونال ودب نداولك ما اسمكم عيسلان جنا حجي نملس ينالنا مجمره اتوم حزبنا نبلوم نمرحكم نلالنا لكم نبلو اسكا دمصنا اسمع له سبات يموت له ابدا حجي بزعبا لو من كو دولو حدث يابدو تقاتلهم ناشو حصانات له 32 حصانات ولاد زي بلوم علنا مسانا بالتليفون كسمعكم خلي ابدو وياني قاتلهم ميلو حجي this is subjective انا حجي وياني قتلهم ميلين وياني اي كبلاك من يفلطني ولا تقدف قتلهم خوني ما يفلط معناتو هي قدف باري يفلطو نيره يانسي سيراخ زل خلق مسب علي يوحنس مسوم حالفتي تقارلتي مس كله منتاي يقبر كله يفلط نيره سلازي ناي هي قدف اسرارها
ውሽጡ ስለዝፈቶ እንታይ ይግበር ነይሩ ሓሙሻይ መስርዕ እንዳበሉ እዚ ሁሉ ዝግበር ዝነበረ ኣብ ተሰነና ኣብ ኣቆደትን ሰሓንን ክንጓዓዝ ከለና ንስደተኛታት ኢና ዝገብሮ ዝነበረ ህግደፍ ይፈልጦ እዩ ስለዚ ኣነ ኣብ ክንዲ ንወያነ ሕጂ ህግደፍ ጌራቱ ዝብል እምነት ይዘለን ነበር ካብቲ ተሞክሮይ ወያነ ጌርዎ ወያነ ነዞም ስደተኛ እንዳተባልኩ ተመላሊሰ ነርካ ኣብ ኤረክ ነርካ ኣቶ ዮሐንስ ኣብ ሃርሲሌ ሬፊጂ ካምፕ ዘለው ሶማሊያውያን ከመይ ጌርና ንሕዞም ነርካ ሕጂ ትግራይ ከመይ ጌሮም ሒዞም ነይሮም እዞም ሓዋትና እዚ እንዳፈለጥኩ ኣነሲ ንትግራይ ዝወቅሰሉ ነገር የብለይ መንግስቲ ትግራይ ከም ንስደተኛታት ናገሩ ዝሓዞ መንግስቲ ኤርትራ ንስደተኛታት ሶማሊያ ኣብ ሃርሲሌ ሒዞም ተዝኾን I would have said that but I know what I know ስለዚህ ንርእሰ ከዕሹ አይደለም ንርእስና አይናዓሹ ከም መንግስቲ ትግራይ ጌሩ ዝሓዘ ንስድራና የለን ኣርባዕተ ሰለስተ ግዜ ተመላልሰ ኣለኹ ቅድሚ ኣቢ ክልተ ግዜ ከይደ ኣለኹ ኣቢ ከሎ ክልተ ግዜ ከይደ ኣለኹ ናብቲ ስደተኛታት ንሕክምና ጌርና ሓገዝ ጌርና ስለዚ ካብቲ ዝፈልጦ ይዛረብ ዘለኹ ካብ ዓይኒ ምስክር መን ይንዓና ዘረብሕ ወያነ ድዩ ወይ ህዝባዊ ሓርነት ኤርትራ ድዩ ወይስ ህዝባዊ ህግደፍ ዝብልናተይ ስለዘለኒ ብስምዒት ተዛረበኩም ኣለኹ ግን ካብቲ ዝፈልጦ ብዓይኒ ስለዝረኣኩ ዝኾነካ ኣነ ኖ ንስኻ ብዓይኒ ርአ ከይደ ኣለኹ ከምኡ ይኮነን ዝብለኒ እንተሎ ንዛረብ እንተዘይ ኮይኑ ግን እቲ ህዝባዊ ንሕና ሕጂ ንዓና ፕራዮሪቲ ከም ኤርትራውያን ዘሎ ስደተኛታት እዩ ኣብ ግብፂ ሕጂ 32 ጠፊኦም ኣበይ ከም ዘሎ ኣይንፈልጥን ካምፔን ንገብር ኣለና ብፍላይ ሓሙሽተ ኣነ ምስ ኣለዉ ናብ ካልእ ካይትወስደና ዛ ቶፒክ ሕጂ እስከ ሰሓበለይ ዛረበላ ስለንኽእል ሕጂ ግን ምንቲ ሕጂ ክሓቶኒ ዶክተር ሞገስ እንታይ ክብሎ ደሊ ዶክተር ሞገስ ወዲን ሊዓንተዎ ጥራይነትን ወይ ንዓኹም ክሓተኩም በር ንዓኹም ክሓተኩም ሕጂ እሞ ሕጂ እቲ ላይቭ ስትሪም ከነቋርፆ ድሓር ግን ኣቋርፆ ኦኬ እሞ ድሓን ኩልኹም ኣብዚ ውሽጢ ገዛ ይኹን ኣብ ፌስቡክ ክትከታተሉ ዘምሰኹም ልዑል ምስጋና ይብፃሕኩም ብስም ስኒትና ኔትወርክ ኣጋጣሚ ኮይኑ ሎሚ ብዙሕ ጉዳያት ነይሩ ኣባላት ናይዚ ገዛ እውን ኣብ መርዓን ካልእ ማሕበራዊ ጉዳያትን ወፂኦም እዮም ዳርጋ ውዒሎም ኣምስዮም ብኡ ዘየለዉ ጽቡቅ ውዕልና ጽቡቅ ኣምሲና ታንክ ዩ ዶክተር ሞጎስ ደጊምና እዚ ብዛዕባ እዚ ክበሃል ፀንሐ ናይ يأكل وكان social movement political ውድባት ተአገዳስነቱ ርዲ ይመስለኒ እቲ ያክል ናይ ፖለቲካ ዓላማ ከም ዘሎ እቲ ዶክመንታት የነጽረ እቲ ካምፔይናት የነጽረ እዩ ኣብ ሕዋር ወካ ናይ dialogue for common awareness room أو مسيو سفح سيمينار هيبوم سلازنورو وكلتي ناي جلوبالي أكل أو خر كالي لينك على فيسبوك نابز جزانون شيرجرلكم سلازنوركو أبتي ليلة مس بوليتيكا ودبات المحاورات نزبل أو كل خاتكم كثير وتقوليهم سلازي كل تمال الأيز بالإمنتي زلنا عليه هذا خبتك عندي جلوبال يأكل بفلاي كاب ختما يكون بهاجر درجة كم تزيد له سب كعصل زي كاله اتنا هنا خنته هلاوي مالتي استفعل عليها ودبات محبرات بستفعل عليه سببتي كبهال بزكال أوداد باتات فحي لسلازلو كمون بستفعل عليه أسمات هزبام قصاصات تباهيلو مسلازلو نفسك في كل خاني أبكن دبتا ناكتما بايتو نخلنا توكل كنسا كلنا النساتفون لأن هنا contribution نقبرن كلنا نتراك قدم سلز دلي مالتي لذي نحنا كم إيرتراوان أو حدا ختما وحاجة بحدا بايتو بحدا بلاتفورم إنا بنوكل نخيل مثلاً لذي زي بلاتفورم زي هزبات ساتفو كرقاقص خيلي ودباو تساتفون كرقاقص خيلي مهنياتو نفس الكف ودب محبر ناتنا أبالات وناوش تسلزلو
እቲ ባይቶ እንተዳሎ ኮይኑ እቶም ፖለቲካዊ ውድባት ይኹኑ ሰልፍታት እውን ኣብቲ ባይቶ ብዝፍጠረሎም መድረኽ ህዝቢ ክጉስጉሱ መትከላቶም ክሸጡ በዚ መንገዲ ከዓ ሰዓባ ህዝቢ ከጥሪውን ይኽእሉ እዮም ማለት እዩ ስለዚ ኣብዚ ናይ ድርብ ረብሓታት ዘሎ ማለት እዩ እቲ ባይቶ እንዳሓየለን እንዳሰሰነን ንኸይድ ከምዚ ደጋጊሙ ዶክተር ሞጎስ ዝተላብዎ ካልኦት እውን ነቲ ኢንስቲትዩሽን ናይ ያክል ክሕይል ኩላህና እጃምና ምብርካት የድሊ ማለት እዩ እቶም ፖለቲካዊ ውድባት እውን ናይ ብሓቂ እቲ ግሎባል ያክል ዝበሃል ህዝበን ዝርከበሉ ማኣዲ ስለዝኾነ ኣዝዩ ኣገዳሲ ስለዝኾነ ንሳቶም እውን ከም ሓደ ደጋፊአን ኣካል ገይረን ክወስዶ ኣለዎን እምበር ክልቲ ዝፃረር ኣይኮነን ግን ኩላህና ከዓ ኣዌር ክንከውን ዘለና ሕጂ ግሎባል ያክል ይኹን ፖለቲካዊ ሓይልታት ናይ ኤርትራ ኣብ ኣዝዩ ኣወንታዊ ዝኾነ ፅምዶ እዮም ዝርከቡ ዘለው እዚ ፅምዶ እዚ ኣብ ሓፂር ግዜ ፍረ ከፍሪ ከዓ ናይ ኩላህና ትፅቢት ዘሎ ርግፀኛ ከዓ ከምኡ ክኸውን ከም ዝኽእል ምክንያቱ ብኩሉ ሸነኽ ዘሎ እቲ ኣቲቲዩድ ተስፋታት ንዑ ዘመልክት ስለ ዝኾነ ስለዚ ነቲ ዘሎ ኩነታት ብግቡእ ነንብቦ ኩላህና ከዓኒ ናብ ሓባር ከምፃና ዝኽእል እጃም ተራን ንፃወት ንማላላእ ማለት እዩ ብከምዚ ተረኣኸድና ክንዕወት ኢና ማለት እዩ ኣጀኹም ኤርትራ ከዓ ዓዲ ቅዋም ዓዲ ፍትሒ ዓዲ ሕቂ ክትከውን እያ ከምዚ ሕጂ ዘላቶ ብሓደ ድልየት ናይ ሓደ ውልቀ ሰብ ትግዛእ ዘይኮነትሲ ህዝብና ዝውንና ሃገር ክትከውን እያ ምዕብልቲ ሃገር እውን ክትከውን እያ ስለዚ ኣጆና ክብል ደሊ ደጊመ የቐነለይ እንዳበልኩ ኩልኹም እንኮላ ፌስቡክ ዘለኹም ብሩኽ ምሸት ስለዚ ላይቭ ስትሪም ሕጂ ጠጠው ከነብሎ ኢና ኣብ ገዛ ዘለኹም ካብ ሕጂ እንዳሓር ከም ድላይኩም